حدوان بريزيدنت هاجري تجادا لا إسياس أفوركي زلوا تحازان أيدر كنت ميتن بمنجستات كونبتن تحلقت سبالات كالات زي قرعيو إلو نيرو نزتمي سبات سسيلكا نتي ناتهم كبيت شجرنت ميتن نمأك بجنزبن متصاوت راي بوليتيكا خارتاتاتن كنت كملوا براي زي قبوط راي زي كونه بسنا مقبار نوري باي مانو الدما حرام وحتيات نور الحتياتن زي قندسو أبكر باوان نسوني إثيوبيا جهنم سريحو نبتراي بحق جهنم خيد ورغوتو زكالات فزلو عشل بشاشان بار نبتقراي ذات نبر حق ذاتن باجتن دوب مبال نتميت كم مسارح بوليتيكان كيناتن غير ويركب تفناقل تحتات كحبوس تقبرو له اكيد دما حدا خابوي نحنا بوغنا خم إرتراويان بتاب حصات أقاطي مزلو تميتن عصبون تسمعنا حزن بوغعنا قلصنا لذي أزي تحاسي زلو خفال حزب تግራይ ንምሕጋዝ بوغع مدب أوصينا نفس راح تبقيسنا لنا نزن متكبار أما قشاي قني مزمل كوتهم أكلات كزارارم قني نزي مكبار زي نخيل يكونان لم قرناي كبداني تنسرحو سرعات مسرحنا يو كنك قالو حينا حجقن أما غلي أكاونت زغفتلنا سب ندلس لزلنا بزكال بزقل تفنت تخفيتلنا نحنا أمول عالم دلو إيرتراويان حجزنا نسدد زدون جينا يكونوني اتي بمرهت سقبرقن مسقبرنايو نزبخ نحبرينا نزن مكلطاف أمن قسقاس سلزقن خدماي قرب ناي قنفع مسالي خناتات عقاتي من زلو ناب مزازم خنكيد ازلو مغنى ناي عشل بروسبريتنا جافورتون قعزو بروباغاندا خرين كله نابتا the things fall apart تبل ناي شينوا اتشب بمصحف زلا ناي قوبي زانتا يزوسدني مچم ود بشاشا كابتن إرترا تحركوا بلعكوا أي تحازون زبل نبر منافع نفسو نابعرغني أزراربوني سلام زبل قزما تغيرهم زلوا استوعي لكم اللغم في الله دم بعن كل دبلوماسيا وركبات ناش تفكرت مع كنات زينا هلولوكم زبلوا دفيخة نهزبي إثيوبيا بزنع قبب برين وش نخقبرو أوافيرو كانتلو السوس تسفاوريتنا بكل كل حنببكم زلوا يسحتوني لك عكمتم نايتشين واتشب زلو قوبيه عبتا مصحف زلو زانتا بحصر زبله كم زي زبل أبسما أبز قبر زنبرنا عواف تصنبل كساتف تهانتي قوبيه نبره كبر سلا زي كالقن أبتا تصنبل كساتف كلنا عواف كنتيت كم زلو قحو قبر بزد ما بزي كنتيتو بريرو أبتا تصنبل يساتف إذن حان مغنى انتغنى تنقل حسيبو نقول لنا عواف حدش سم كم زهلون بمقبر ننفسون all of you وينما كل خات كنزبل حدش سم وسده طبعا قتي نايتي أبسما يزكاد زنبرة صمل إذ مقبين كل خات كنيو إلهم مقب مسكربو سمو كل خات كنس لزغنى إذ مقبين عيط رايو إلو ويقوبيه بس الساعة نتن كنتي تزوف يهلو أعواف تليمو نت مقبي نبيني سهلو بز حرق عواف ذهبو خنتي تمنطلو أمو كاب سماي توروير خودق قد الخون بز مخنيات زنبورو درع سلز تسبابره حكايم نتسبر بار درع لغاقيمهم أمنو بسيل قبلو سلزي دما نيابا قوبية درعي كمز حج زلو ولقب كاب كوين زلو يبل نايشينوا أتشبه زانتا حمرت تزانتا زين السخا ممثال تهديدا أموداتنا بعنوة زبط صح مخانيو نزا زانتا مسعش البشاشة خنت أساسران خلينا نزبي إثيوبيا تاليلو زينات تغنتي تخدين دولو عش البشاشة مبار أبقل سبات قينات كولو ديوز بالحطو من العالو يترفون بوحدو نعقل تبت سقوم تخوصد خيليو نحري سعري تبقو الله قبري خيليو زبل سخفتاي تسانن بوغنا يابز غربا معالتات مسكوبور بريزيدنتي كرخة بعد الرخيبة نيرة افتحت صار علال نزانا يقل سبات حطو وصاب بلالو بفخرة ود بشاشة سخفتا زحدرو سبات هالو بمغنيات حدش عمد كمزا عينة سكفتا نزلوهم سبات بحفش شاد ما نهزبي إرتا انتاي ملأخت لكا كبور بريزيدنت إليو تملسو حد صار نيرة نهزبي إرترا قسن بالله قسن إذن فيدلات سلستين ملأختن عميقي عبيت عزبتي لعل بقعت زحمرتو سلايا وحبريتان ودعوت انتان انزم بقسي قزيف ملأختي
لك كم تزي كنتيتو تخدينو تحمش شغوبيه ود بشاشاون بحزب ኢትዮጵያ ጥራይ ዘይኮነ بكل ህዝብታት ዞባ ተፈንፊኑ አርቲፊሻል كنتيتو ተመንጢሉ አውድቀት ይርከብ ስለዚህ አንቱም ود بشاشان አብ ኤርትራ ኩናት ከይኸፍት ስጋት ዘለኩም ክቡር ፕሬዝዳንት ሀገረይ ቅሰን ኢልኩም አሎ ቃል በቃላ እዛ አማሊያ ይገሪያ ደለሁ ኢልኩም አሎ ህዝብ ኤርትራ ቅሰን ኢልካ መልእኽት ሕልፈለይ ልሎ ከም ዘላታ ተቀበሉ አርሁስ ሓድሽ ዓመት ንመላ ህዝብ ኤርትራን መላ ጎረባብትናን መላ ዓለምን ዓወት ለሐፋሽ አረጋ ዝባል ሰብ ማለት እዩ ናተይ ጥርናፈ ፍሉጥ እዩ እስክሊር ናተይ ጥርናፈ بتدقاقام تزاريوي አረጋይ መን ይተልኩምስ አከለ ይልኩም ዲፋይን ከገብረልኩም ዝኽእል ሰብ ኤግዛክት ለሆነ ሎኬሽን ዘይውሉ ስቁይሉ ሓላላይ ወዲ ወሪድዎ ግዛዕምዛዕ ለይፈልጥ خمس ተፈጠረ ሰብ ላርቫ ልባሃለሎ ላርቫ ማቹር ድኸውን ከሎ ላፑፓ እንዲዛዓቢ ኢቭን አፑፓ ስቴጅ ውን ዘይበጽሐ ኣብ ላርቫ ስቴጅ ለሎ ሰብ ያረጋይ ማለት ኣብ ሚዲያ ወፂ ካንታ ይዝረብ እንታይ ይዝረብ ኣብ ዝኾነ ሚዲያ እናተዛረበስ ውዒ ግዲላስ እቲ ዘረባ እንዶ አግራርያ ነይ ንጎሮ ይብል ታይ አግራርያ ይፈልጦ ድዩ ዘይትፈልጦ ቃል ከልምታይ ትጥቀም ደቡብ አፍሪካ ወታደርታ ዝሚታትልና ኢሉ ይዛረብ በባሊስቲክ ሚሳይል ወቂዓትና ክብል በፕላስቲክ ሚሳይል ወቂዓትና ይብል ኢሳያስ አፈወርቂ ሮል ሞዴል እዩ ክብል ደሊስ ሞል ሮዴል ይብል ማለት ቶም ሚዲያታት ትግራይ ቶም ዩቲዩበራት ትግራይ ለአረጋይ ዝተባሃለ ሓደ ላርቫ ሰብ አምጺኦም ኢንተርቪው ክገብሩ ከለው አይሐፍሩ እንዶ ልምታይ ቆም ይገብሩ ኢልካው ተሓተሉ ኩነታት አሎ ሓደ ግዜ ንጻድቃን ምቅታል ማለት ንሓውሲ የብርሃ ምቅታል ማለት ተንጫዋ ምቅታል ማለት እዩ እዚኦም ተቀቲልካ ህዝብ ትግራይ ይሓተካን ዝብል ኣዝዩ ሓደገኛ ተኳስሓ ይዛረብ ወዲ ወረደ ትመርሕቲ ኮይንካ ምራሕ ተዘይ ኮይኑ ዛ ስልጣን ሂና ካኛና ክትመርሕ እዩ አሪካውን ተታኺስካውን ሽጋራና ትከኽካውን ከምዚዕኒን ናወልካውን ገለገለ ሓደገኛ ዘረባታት خزارو سمع كلهم زرباتات خصاب حزب ميديا قرروا كل قاعة كم حوحات زلا أخذتهم سيلو نعرسوا عوي وكلنا قميتي زارب السوزي سو أبزل بوتا نعرسوا كفا بيل الزارب وحالو سنيت الزخونة والقصب يزي سب لم تايد دناجر أبزخونة يكون أنا حقيتها تلي سبزي تويعو ماني خانسا أنت إخا ماني وكيلك كم يخان عرس خاطر قال لكو سوق حتى له بت نايتقرا خونه تفلط ويخو ምንም ታይስሙ የለን ሓታታ የለን ተሓታትነት የለን ማለት ትግራይ ወዲቃቶ ዘላ ከምዚ እዩ ትግራይ ወዲቃቶ ዘላ ከም ሃይለን ከም አረጋይን ኩነታት እዩ ጣም ከቢድ ነገር ይገጥም ዘሎ ባይዞይ ናይ ጥራሕ ዘይኮንስ ከም ትግራይ ዋላ ህዝብ ትግራይ ከቢድ ነገር ይገጥምዎ ዘሎ ሃይለ ደደቢት ሚዲያ ህዝብ ትግራይ ኑ ትከታተል ትግራይ እንደ ደደቢት ሚዲያ ትከታተል ትግራይ እንደ ደደቢት ሚዲያ በዘይ መከታተል እንደ ደደቢት ሚዲያ ስፖንሰር በዘይ ምግባር ሓደ ስዳሮ ፖለቲካ ትግራይ ምምዕራይ ካል ይለብተ ደጋጋም ተዛሪቤ حزوم خمو ክትገብረለካ ፕሊስ ፍላይ ዲያስፖራ ትግራይ ንዚ ሚዲያ እዚ ትከታተሉ ማዓት ማራጽ ሚዲያታት ኮሎ ዛራ ሚዲያ ኮለኩም ትግራይ ፕረስ ኮለኩም ሆራይዘን ሚዲያ ለኩም ኮ እንትግራይ ዝሕለቅ ሚዲያ ኤድመንድ ሚዲያ ኮለኩም ካው ሕልፍተይሉ ቃ ድምጾ ያነን ቴሌቪዥን ትግራይ ኮለኩም ሕልፍተይሉ ማለት እዩ ሕልፍተይሉስ ድምጾ ያነን ቴሌቪዥን ትግራይ ነለኩም ልምታይ ሎም ለይ ትከታተሉ لمتى دنقورنا تكتاتو سبب دنقورنا يكتاتلي هايلا زغرو ددبسي ميديا كو مدب دنقورنا كوي سب خمي مدب دنقورنا يكتاتل
اسكوري بتعم محفر مسكف نجر كوي سب مدب دنقورنا خكتاتل يبلون ددبيت ميديا لا بتخكلنيا انا حزب تግራይ ميديا نت كقيرته ኮይኑ نددبيت ميديا تحجزو سبات تطوبلو حلف حليفش زي تريوا زلكم خودو خنتو زبل دنقوره سب نبرها خاشا ገለገለይሉ አብርሃ ኻሳሲ ብርሃነ ናብ ጽምዶ ኸይትመጽ ኢሉካ ኢሉ ምስ ኻሊሰ ኮይኑ ተዛረበ ሰብ ይዚ ናየ ይውን ተዛሪውኒ ኻሊሰውን ተዛሪውነሎ እዛ ጉዳይ እዚኣ حقنታውን ኸጻርያ ይኸዳለኹ ቅድም ሕዙን ለኸድክዎ ነገር ኣሎ ግን ዕጋብ መልሰ ይረኸኩን ባት መስብራ ኻሳዚ ርክበውሎ ይተራኸበ ሰብ እዚ አረጋይቱልዎ ኣብ ዝኾነ ጽምዶ ክሳብ ሕዙን ዘለ እንተርፈፍታ ቢዝነስ ናይ ኮንትሮባንድ ማለት እዩ አፍታ ናይ ደለላ ናይ መሬት ደለላ እዚ ወሪድዎ ናይ መሬት ደላላስ ኸመ በቃ እዚያስ ክትጻረለዋ ይዝብል ዘለኹ አብርሃ ካሳ ከምዚ ኢሉ አይወልኩን ክፍለጥ ዘሎ ሰብዚ ትናይ ድንቁርኑ መጨረሻ እንታይ ዓይነት ሃገራውነት ናይ ሃገራውነት ጽንሰ ሐሳብ ዘይፈልጥ ኣብ ናይ ማት ፖለቲካ ጦልቆምቆም ልል ሓደ ግዜ ዓሰብ ኹመውት ሓደ ግዜ ልዕሊ ንሕና ኤርትራ ልዕሊና ዝፈጸመቶ ይኸፍእ እናበለ ጋተፍተፍ ዝብል ገርኒ እዩ ሰብዚ እምበር እዚ ሕስ ተጋዳላ ቲዲኤፍ ይብለሎ ኦኬ ቲዲኤፍ ተኮይኑ ኣነ እውን ቲዲኤፍ እንዴ ከመይ ገይሩ ብርሃነን ዝተባሃለ ናቱ ብጻይ بخالي هاجر تولدا نخطقع عميديا وصي يهتف كحدات دا يكون انزي كمي غيرو زي بصاي خون الكا كو تحسول لخنتا تلو مخنياتو برهانس نود طابا صريف وي لو يزارب برهان نا اول خمزي يلو وي يبل اوكي اذا يوم تخوينا انا تتولمك نتيجة بتصاي زخونة برهانة خمي غيرون خالي تولى داي ناي خالي عدسو خمي غيرو يساطحو كعدد دو يكون نزي كافت إيرترا بلعلي تقراي زفتسمتو نحنا بلعلي إيرترا زفتسمنا يخفي إلو التزارو زرو آخر اندحر تقروا يكونو كعدد دو يكونن ما لحتو سبيل لندي زي تيديف تخوينو زحتو سبد يلن برهانه بإيرتراوያን كما አረጋይን كما ሃይለን ደናቁር ይኮነን ብሔራዊ ሮሖም ጠንቂቆም ዝፈልጡ ኤቭሪ ስቴፕ ብፍላይ ጽምዶ ዘሎ ኤርትራውያን ሕድሕድ ስዳሮ ብጥንቃቐን ብብልሕን ዝኸዱ ብሔራዊ ሮሓታቶም ዘረጋግጹ እዮም ኣነ እውን ከምኡ ክኸውን የልደላ ነው ባይዞይ እዚ ብሔራዊ ሮሑ ዘህግር ሰብ ካብ ኤርትራ ልዕሊ ትግራይ ልዕሊ ኤርትራ ዝፈጸመቶ ይኸፍእ ዝብል ሰብ ንዓሰብ ኸይደ ኹመውት ዝብል ሰብ ዞባ ምዕራብ ዝኣክል ተህጊሩና ሃለወ ብርሃነ ንኤርትራውያን ከምዚ ኢሉ እናበለ ነቲ ቲዲኤፍ ብጻዩ ብናይ ወፃኢ ዓዲ ንኽውቃዕ ዝህትፍ ሰብ ከመይ ዝሓቶ ዘየለ ከመይ ዝሓቶ ኣካል ዘየለ ኢልካ ምሕሳብ ይከኣል ነገር ግን كما يزول نجار مرسخ عقل تجري ودي قاسل زلايا عف تجري حجن سرعتنا حدش دس لزولا إذا حلال عدجزي زخرناف دلاي تزاري ودلاي حدر الله مالتي امبرزيس سو خوينا يكونن حويك حساب هاللي وين يكونن تجرم برهانه حكيميه يبل استرونوماتيه يبل ናይ ሃይማኖት አፍልጦለን ይብል ኢሉ ናተይ መንነትኮ ዝሓለፉ 15 ዓመታት ናይ ሚድያን ናይ ማይዳን ቃልሰይ ይምስክሩ እዮም ናተይ መንነት ናተይ ፍልጦ ኣብ ዝሓለፉ 15 ዓመታት ናይ ሚድያን ናይ ማይዳን ቃልስታተይ ዝምስክሩ እዮም ዛዕባ ሃይማኖት ገለትሎ ከድካ ማህበር ቅዱሳን እንታይ ከም ዝገበርኩ ሕተት ፖለቲካ ተንታኒ ይብል ኢሉ ፖለቲካ መዳይ ዝገበርኩ ናይ ፖለቲካል አክቲቪዝም
mainstream media يخون أو يوتيوبات يخون أو social media يخون كيف كحتت كيف كان دو حتت الرجاجت حكيم يقول له أنا حكيم طرحونا يكون كون ممهر حكمنا ونيه كده قلت فلالي كولجات حتت كدنا أقسم كدنا مقلة كدنا وعدوا شرخيد أربعة يوم زركوا كولجات ناتونا تشوفكوا زمهركوا بلص ممهر حكمنا ونيه نايتعنا ون ممهريه بعلي ون حكيمنا حكيم تمهرايه كده حتت تايل بعل تمرت لك أريو أرجع عشرة تقل تقفل ودي هيا دويش التجزأت ورقة اللات كخامنا يقولك كولج انتهي لبها تمرت لك أشكي أرجعي عبزي يونيفرسيتي زي تمهير الكاسك تزارب أنا كول على خلتا يونيفرسيتي تمهر كشبي عبل على خلتا يونيفرسيتي تسل تمهر كشبي أنا السقاوي أنا يونيفرسيتي تمهير كاتفلت أرجعي مالت أو يونيفرسيتي تمهير الكا تزارب حنت زربات راح مالتي وتهدر نير مكلاكيا تقول هو مكلاكيا خوينو البالستيك مسائل بلاستيك مسائل اللي بلت خوينو خميل وتهدر خوينو نير يخون زي بلاستيك مسائل كوي خايل البالستيك مسائل التملكتنا كل التزارو كاينو زي ديسبلاي خغورو لهم يبايزوي بخالي غزي كمي غير كاشغاب بتمرت قال مساي تمطاطني دي واش تفلاط اين ختكون نتز يولصني تولسب نابتحتي ختوردو خابزلك باهغي تبغيسك احزارو زلخا اي انت دونقورو نسوات كع دونقورو يلوم غليل كاتزارو حمد بلع غابات وانا دد مايم انوس بزي درجه ريوت بليز حر غزي لاو سمعي سلالاتي اخم زي عين سيتويشنز تدغاغم سلازاتي خدنا قور سبات ودما لارفا ستيج زلو سبات زيوم بزح تعيسم تزيتولو صبويو امبر انا دياسبورا تغارو فتفلطو زغبا مالتي انا شرحو زلخو سراح كافتو ميديا لعل بيتا السراح وون بزحيو زي تنغر بزعباي مالتي زفلطوني يوم لا زفلطوني جين بسراحتي أي مكحن أي عبن جينا بزح سرح إيه زبل تفيت ونا لني تتصوم دون نبزي عصفو درجة بتحيو زخانة سب كل فاي خيلن even ما راحتو وانت خلي فمو زخيد زي هزبي لما راحتو كعزبن ختصلن زقبري بايزوي برهانة صمدو زيادة وشتو خوكع زقالة زلو سنبر صار صمدو زخونولو صار هزوون زخونولو زخونه يكون عدل يلن هذي أرجعين هايلن تفلا هاي أرجع كاغودا فو حد عباي زي هايلا دونكورو هذي نكلا دونكورو لون برهانة دابونا عندي زي قلتو زغرنزي تعالوت ملكاتو تصرفين سوات طابق دحيلو إتينا أستراليا دونكورون تجرمع زول قربت برهانا الراشنا سلاو دم بطلعي خن حوسينا لا بلصقنا خيديو زبل عوي امنتي نيرو in fact بدحريتون بوش زغورم سبلو يفلطي بفلاي حدا ما خلاي كوميتين حدا سرح فطامنا لا انا الفلطو مالتي بوش زغورونا هاي لمعلت حبريتا واحد الغورتا اخيوا وصياتو مالتي أنا نزل تقرأون بزي قاتم خقل صل دلي هاي للتسفاها قرد برهان ناو دم بتصلاي امزحواش ناتكا نايا عمرو طعنا تتملس يقلل يدقمو اللهو برهان لاو دم بتصلاي املحواش نايا هاي جدب عمرو لو نورمال وكع لو طعنا لو هيلز ستاتس انت تملس يقلل بزي درجة حسب هاهبل هلاي زبال نجار الله هاهبل هلاي مالت نصلاي أشكعخات كعخا جلا أو زي تصبيو براخة تركب تلها شعو هاهبل هلاي تولن نصلاي هاهبل هلاي يخلك الدل هيله أوصم 10 تفتنا
ባድማ አዲያቦ ከይርከብስ ካብ ሽረ ጀሚሩ ክሳብ ሽረስ መንእሰያት ዓሲቡ ወዲቡ 30,000 ወፃ ገይሩ ልብርሃነ ለወቅዑ መንእሰያት ወዲቡ ማለት እዩ ኣብ ሽረ ተረኺብኩሞ ኣብ ሽረ በልዎ ዓዲ ዓሮ ተረኺብኩሞ ዓዲ ዓሮ በልዎ ዓዲ ነብሪ ተረኺብኩሞ ኸሙ ዓዲ ሃገራይ ተረኺብኩሞ ኸሙ ሸራሮ ተረኺብኩሞ ኸሙ በልዎ ልብርሃነ ኢሉ መንእሰያት ወዲቡ 30,000 ከምዚ ዓይን ዝወረደ ናይ ሽፍትነት ስራሕ ዝሰርሕ ደንቆሮ መሃይም እዩ ሃይለ ማለት ድሑር ፕሪሚቲቭ ሙድማ ኣብ ዝማዕበለ ሃገራት ኣውስትራልያ ዝበሃል ሃገር ዝነብር ኣብ ልዕሊ ድማ ፒኤችዲ ደለኒ ዝብል ድሑር መሃይም ሰብ ተጋሩ ንዝ ሚድያ እዚ ብዘይ ምድጋፍ ተኺልኩሙን ሪፖርት ብምግባር ካብ ሳተላይት ንኽወርድ ብምግባር ሓደ ስዳሮ ሕውየት ትግራይ ንምርግጋጽ ኺዱ ንዝ ሚድያ ደቅኹም ንዝ ሚድያ እዚ ዝከታተሉ ተሃልዮም ከይከታተሉ ፕሊስ ኸልክልዎም ምኸርዎም ሕማቕ ሚድያ እዩ ሕማቕ ሓሶት ከባቢነት ጸለመ ድሕረት እዩ ዘምህረካ ደደቢት ሚድያ ደቅኹም ኣሕዋትኩም ብፍላይ ኣዴታት ንዝ ሚድያ እዚ ዝከታተላት ኮይነን ሓሶት ጸለመ ድሕረት ድንቁርና እየን ዝመሃራ ንዝ ሚድያ እዚ ከይከታተሉ ኸልክልዎም ፕሊስ ከልክልዎም ስፖንሰር ትገብሩ ሰባት ጠጠው ተተብልዎ ጽቡቕ እዩ ስፖንሰር ትገብሩ ሰባት ጠጠው ተተብልዎ ጽቡቕ እዩ ከምዚ ዓይነት ናይ ድሕረት ሚድያታት እውን ንኸይበዝሕ ብፍላይ ኣብ ዩቲብ እጃምና ክንዋጣ እዩ ዘለና ሓደ ምንም ኣፍልጦ ዘይብሉ ብዛዕባ ሚድያ ብዛዕባ ዩቲብ መን እዩ ይከኣሎ ገብረ ኣሊፍ ገለ ዝበሃል ቆልዓ ኣሎ ካብዚ ኣላ ሓንቲ ናይ ዲፕሎማ ጋዜጠኝነት ተመርቕ ኮሌጅ ኣዕርኽትና ለምሃርዎ ቆልዓ ኣንታ ንኣረጋይሲ ብርሃነን ጀነራላት ኣውዳቡና ካሊስ ግደፎ እሞ ተኻሊእ ግደፎ ብርሃነስ ጀነራላት ትግራይ ንእከለ ሽሞም ለይ ምጽዋዕ እዩ ጸሪፍዎም ኣውዳቡና ክብለካ ከሎሲ ኣውዳቡና ኢልካስ ከመይ ጌርካ ስኻ ተቕርቦ ተኾይኑ ላይ ፀዊዕኻ ከምዚ ትበሃለኻ እሞ እዚሲ ሓቂ ድዩ መልሲ ለይትብለኒ ሓደ እዞም ጀነራላት እዚኦም ጀነራላት እዮም ሓዊ ዝሓዙ እዮም ንሓዊ እውን ዝእዝዙ እዮም ብስሩኸ ከም ሓደ ሰብ ናተይ ህይወትስ ኣይተሓስበሉ እንዲኻ ሓደጋ ተበፅሐኒኸ ይብሎ እንታይ ይብል ዚ ይከኣሎ ገብረ ኣሊፍ ዝበሃል ዩቲዩበር ቆልዓ ኣይ ደው ኢለልካ ስልክሲ ናብ ናተይ ሚድያ ከቕርበካሲ ኣየልዓልካዮን ስለዘየልዓልካዮ ከምኡ ንኸውን ጌርና ይብል ሕሰብዎ ደጊሙ ከምዚ ዓይነት ሰብ ዩቲዩብ ወኒኑ ዘሎ ዓለም ዓገርገር ዘብል ዘሎ ኣነ ላብ ናቱ ዩቲዩብ ስለ ዘይቀረብኩ ዝኾነ ሰብ ብዛዕባይ ጸለመ ክዛረብ ከሎስ ክትፍንወለካ ማለት ድዩ ኦኬ ላይክ እና ሼር ሳብስክሪፕሽን ተደሊኻ ካብዛ ፕሮግራም እዚኣ ትረኽባ ላይክ እና ሼር ሳንቲም ክበካየ እቲ ዝለጠፍካየ ግን ንሽም ሰራዊት እውን ናተይ ድሕነት እውን ላብ ሓደጋ ስለለቃልዕ ዝሰልዑሎ ይብሎ ኣለኹስ እቲ ብስልክ ዝተዛረርብናዮ እውን ሪከርድ ገይሩስ መሊሱ ከዓ ፖስት ገይርዎ ሕዚ ናይ ዝቆልዓ እዚ ድሌት ላይክ ሼር ኮመንት ፎሎወር ሳብስክሪፕሽን ንምብዛሕ እዩ ትዝመጽእ ዘሎ ኮንሲኩዌንስ ግን ኣይፈልጦን ዘሎ ዝቆልዓ ማለት ሓደ ብስልክ ሪከርድ ገይርካ ናይ ሰብ ድምፂ ፖስት ምግባር ብናይ ቴሌ ሕጊ ይኹን ብዝኾነ ይኹን ሕጊ የኽስስ እዩ